ساحل! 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 ساحل اسان جو ڪو به ڏوهه ڪونهي ڪو. ڇا ٿيو؟ ڪجهه ٻڌايو ته سهي. ساحل اسان جي مجال آ جو اسان توهان جي لاء ڪو گٿو لفظ ڳالهايون. اسان توهان جا نوڪر، توهان جا غلام ساحل. ها ها ٻڌايو آخر خبر ته پوي نه ٿيو ڇا آهي؟ ها ٻڌايو. سائين اسان ته توهان جي ٽڪر تي پلجندڙ توهان جا غلام آهيون، نوڪر آهيون توهان جي در جا سائين. او نڀاڳي نڀاڳي آخر ڳالهه ڇا آهي؟ ڪجهه ٻڌايو ته سهي تڏهن ته خبر پوندي نه. ٻڌايان ٿي ٻڌايان ٿي سائين منهنجي نياڻي توهان وٽ پناهه ۾ آهي. سائين سوني ۽ خانو منهنجي هن معصوم نياڻي تي الزام پيا هڻن. سوني ۽ خانو جي اها مجال، توهان نيچ ماڻهو هاڻي ايڏا مٿي تي چڙهي ويا آهيو جو هاڻي رئيس زادن کي گاريون به ڏيڻ لڳا آهيو. سائين سائين اسان جو ڪو به ڏوهه ڪونهي ڪو، اهو سڄو سوني ۽ خانو جو کيت ڪيل آهي، مون کي نه پنهنجي معصوم نياڻي جو قسم آهي سائين. هيء ڪهڙي ستي جتي آهي جو تون هن جا قسم ٿي کڻين؟ نه سائين نه، هيء ستي جتي ناهي. پر سائڻ هن اهڙي ڪا به ڳالهه ڪونه ڪئي آهي. سائڻ هن ته صوفيه سائڻ جو نالو به ناهي ورتو. زبان بند ڪر ڪميڻي، نه ته اها زبان ڪڍي ڇڏينديسين. نه سائڻ نه. تون چپ ڪر. هل هتان نڪر. اٿ نڪر. اٿ. هل هل. هيڏانهن ته آئي ٻڌ. جي سر. تون جاچ ڪر، تون جاچ ڪر ته اها حقيقت ڪيسيتائين سچي آهي. ڇا حلالي واري ڳالهه واقعي سچي آهي؟ ڳالهه ٻڌ، اهو معلوم ڪري تون صرف مون کي ئي ٻڌائجين، سمجهي؟ جي سائڻ جي، پر سائڻ اسان جي پارت هجيو. خبر ناهي سائڻ هينئر تائين خانو اسان جي لاء الائي ڪهڙا ڪهڙا ڪوڙ هنيا هوندا رئيس وٽ. ٺيڪ آ ٺيڪ آ تون فڪر نه ڪر مان سڀ سنڀاليندس پر ياد رکجين ان ڳالهه جي ڀڻڪ ڪنهن ٻئي کي نه پوڻ گهرجي. نه سائڻ نه. ڀلا منهنجي اها مجال. ٺيڪ آ هاڻي تون وڃ هل. سڄو ڏينهن ٿي پراون دروازن تي نوس نوس. سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.